دروت و درہبات، مناں چہ آساپ آن لائن ءَ شرف شاد۔ اے وہدا بلوچستان ءَ سہب ءِ 7 بجیں، مارچ ءِ 10 تاریخ و روچ جمعہ ایں۔ دلگوش کنے سرحالاں۔ بلوچستان ءِ احوالکار عابد میر چہ اسلام آباد ءَ بیگواہ۔ خاندان ءِ مردمانی گوشگ انت کہ آ پہ بینک ءَ کاری ءَ شتا و پدا ہچ حال نیست انت۔ بلوچستان ءِ بابت ءَ قومی اسمبلی ءِ کمیٹی بے آسار، 20 منٹ ءَ بوتگیں دیوان ءَ اہمیں رہشون نیتکگاں۔ اقوام متحدہ ءَ گوشتگ کہ پاکستان ءَ ہارجتیں مردمانی کمک برجاہ دارگ بیت، دومی نیمگ ءَ سالے گوزگ ءَ پد ہم بلوچستان ءِ ہارجتیں مردم ہما بے سر و سامانی ءَ نشتگاں۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ کڈن کتگ پہ ایل پی جی گیس و وردنی چیزانی نہاداں میکانزم جوڑ کنگ بہ بیت۔ بلوچستان ءَ گیس و وردنی چیز چہ ہمساہگیں ملکاں کایاں و بیپاری وتی دل ءِ تب ءِ نہاداں اشاں بہا کناں۔ جمعیت علماء اسلام بلوچستان ءِ رہشون نواب اسلم رئیسانی ءَ گوشتگ کہ بلوچستان ءَ مردم آوار جنگ و بیگواہ کنگ بوہگا ہاں، وفاقی حکومت ءِ گوشاں مورے ہم ورگا نہ انت۔ بلوچستان یونیورسٹی ءِ استاد و اسٹاف چہ پگاراں زبہر، مارچ ءِ ماہ ءِ پگار ءِ واستہ ایڈمن بلاک ءِ دیما جوائنٹ ایکشن کمیٹی ءِ زہرشانی۔ ہرنائی ءَ بارودی سرنگ ءِ تراک، یک مردمے بیران و سئے ٹپی۔ لیویز بنشون ءِ گوشگ انت کہ ٹریکٹر ٹرالی ءِ روڈ ءِ کشا کل کتگیں بارودی مواداں ڈوک وارتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ پاکستان دیوالیہ نہ بیت، گوں I am F ءَ یک دو روچ ءَ معاہدہ بیت۔ نوں دلگوش کنے گچینی حالاں۔ بلوچستان ءِ نامداریں احوالکار و نبشتہ کار عابد میر بیگواہ ایں۔ بلوچستان ءَ سیادی داروکیں احوالکار اسلام آباد ءَ بیگواہ بوتگ۔ عابد میر ءِ برات ءِ گوشگ انت کہ آئی ءِ نمبر چہ چارشنبے ءِ بیگاہ ءَ بند ایں۔ برات ءَ گوشتگ کہ عابد میر چہ لوگ ءَ پہ بینک ءَ شتگ، چہ آئی ءَ پد آئی ءِ نمبر بند اں و ہچ حال ءُ احوالے نیست۔ عابد میر ءِ بیگواہی ءَ بلوچستان ءِ چاگردی رہشون و احوالکار دل تپرکہ آں و انسانی حقانی باسکانی گوشگ انت کہ ملک ءِ دارالحکومت ءَ بلوچستان ءَ سیادی داروکیں احوالکاری ءِ بیگواہ بوہگ شریں حالے نہ انت۔ زانگ بہ بیت کہ عابد میر یک استادے و نبشتہ کارے، گوں بازیں روتاکاں ہمگرنچ بوتگ، حال و احوال نامہ ویب سائٹے ءِ شونکار ہم بوتگ کہ مروچاں بند انت۔ بلوچستان ءِ بابت ءَ قومی اسمبلی ءِ کمیٹی ءِ دیوان بے آسر بوتگ ءُ 20 منٹ ءَ برجاہ بوہگ ءَ پد ہلاسی ءِ جارش جتگ۔ دیوان ءَ اہمیں رہشون نیتکگاں۔ حالانی ردا بلوچستان ءِ بابت ءَ قومی اسمبلی ءِ ہاسیں کمیٹی ءِ دیوان اسپیکر راجہ پرویز اشرف ءِ سروکی ءَ طلب کنگ بوتگ۔ اے دیوان ءَ بلوچستان ءِ سروزیر عبدالقدوس بزنجو ہم دعوتش داتگ۔ کمیٹی ءِ باسکاں بلوچستان عوامی پارٹی ءِ رہشون میر خالد مگسی ءِ سروکی ءَ نیم کلاک ءَ ہم کم دیوان کتگ ءُ پدا دیوان بے آسر ءَ ہلاس بوتگ۔ اے دیوان ءَ بلوچستان ءَ ڈیمانی جوڑ کنگ، آپ، وانگ ءُ زانگ ءِ اسکالرشپ، بلوچستان ءِ معدنیاتانی معاملہ ءُ دگہ بازیں اہمیں ایجنڈا تران ءُ باوست بوہگی بوتگاں، بلے رہشونانی دلچسپی نہ زورگ ءِ سبب ءَ دیوان نہ بوتگ۔ بلوچستان ءِ سیاسی رہشوناں گوشتگ کہ ملک ءِ سیاسی رہشون ءُ سروک بلوچستان ءِ بنیادی جیڑہانی ہلاس کنگ ءَ دلچسپی زورگ ءَ نہ آں ءُ دومی نیمگ ءَ بلوچستان ءِ پدمنتگی ءِ سبب قومی ءُ صوبائی اسمبلی ءِ باسک ءُ وزیراں۔ نہ وفاقی حکومت بلوچستان ءِ جیڑہاں گیش ءُ گیوار کنگ ءَ دلگوش داں ءُ نہ بلوچستان ءِ حکومت وتی جیڑہاں جوانیں رنگے ءَ فورم ءُ دیواناں ایر کت کنگ ءَ انت۔ اقوام متحدہ ءَ پاکستان ستک ءُ بیسہ داتگ کہ آ گوستگیں سال ءِ ہارجتیں مردمانی بحالی ءِ کوششانی پلہ مرزی کاں۔ گوستگیں سال ءَ پاکستان ءَ 3 کروڑ 30 لکھ مردم ءَ گیش متاثر بوتگ۔ درملکی رسانکدر ءِ ردا اقوام متحدہ ءِ یک رپورٹے ءَ گوشگ بوتگ کہ چہ ہئور ءُ ہاراں کم چہ کم 700 مردم بیران، 80 لکھ لوگ پرشتہ ءُ 13,000 مردم ٹپی بوتہ۔ ہار ءِ آپا 10 لکھ دلوت مرتہ ءُ 44 لکھ ایکڑ کشت ءُ کشاری زمیناں ءُ 22 لکھ لوگاں تاوان رستہ۔ ہارا اسپتال، اسکول، ورگی آپ ءِ نظام، دگ ءُ پول ءُ ایدگہ انفراسٹرکچر ہم تباہ کتگاں۔ اقوام متحدہ ءِ ترجمان اسٹیفن ڈوجارک ءَ نیویارک ءَ نیوز بریفنگ ءَ گوشتگ کہ ہارجتیں مردمانی کمک ءَ میان استمانی کانفرنس ءَ قول ءُ زبان کنگ بوتگ، بلے چہ آہاں بس 40 درسد سرجم بوتگ۔ مردمانی کمک ءَ انگت ءَ 60 درسد درکار انت۔ گوستگیں سال ءَ بش ءِ موسم ءَ بلوچستان ءَ ہم ہئور ءُ ہاراں مزنیں تاوانے بوتگ۔ درستاں گیشتر بلوچستان ءِ دمگ لسبیلہ ءُ نصیر آباد متاثر بوتگاں۔ اے دمگاں ہچ وڑیں کمکی کار نہ بوتگ، ہما مردمانی لوگ پرشتگاں، ڈن ءِ سرا نشتگاں، روڈ ءُ ایدگہ انفراسٹرکچر ءِ کار نہ بوہگا آں، ڈگارانی کنڈ پچاں۔ بلوچستان ءِ مہلوک ءَ لوٹ کتگ کہ ملک ءِ حاکم ءُ درملکی گل ءُ واکدار آہانی جاور ءِ نیمگ ءَ ہم دلگوش بہ دیاں۔ اش اتنت انوگیں ہال۔ پہ گیشتریں ہالاں بچارت مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنت مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔ نوں منا شرف شاد ءَ بدیت اجازت، شمئے روچ پہ ایمنی ءُ تاہیر بات۔